چٹ چاڑھی وے۔ او ݙیہدے پئے وے جتھاں پہلے پہلے میں ݙکھالی جا، لیکن او کشے کائنی دے اڳوں۔ ݙیہدے پئے وے۔ السلام علیکم، کیا حال ہے میرے دوست؟ ٹھیک ہے، میں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرے یوٹیوب چینل تے منڈا۔ جو حال میرے پیارے بھرا دوست، ٹھیک ٹھاک ہو، طبیعت ٹھیک ہے؟ ولاگ شروع کرݨ کنے پہلے سارے میرے دوستاں کنے ایہا ریکویسٹ ہے، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کرو گھنو اور بیل آئیکن ضرور دباؤ۔ ویور، اڄ ڄلدے پئے ہیں ایویں تھوڑے سخی سرور روڈ کنے، تے اتھائیں ڄل کنے تہاݙے نال حال ولا ونڈیندے ہیں، ساݙے نال ہی جڑے رہسو، کپڑے شپڑے وٹیندے ہیں، ولا اتھائیں تہاکوں نظام ترتیب جیڑھا ہوسی ݙکھلیندے ہیں، ساݙے نال ہی جڑے رہسو، محبتاں شبتاں ونڈی رہسو۔ تے ڄلدے پئے ہݨ تیاری شیاری کریندے ہیں، ولا ڄل کنے تہاݙے نال حال ولا ونڈیندے ہیں۔ ویور، جیویں کہ تہاکوں آکھیا سے کہ بھئی اساں ڄلدے پئے ہیں کوئی سخی سرور روڈ دے اُتے، ساݙے سکیاں دا گھر ہے تے اتھائیں ڄل کنے تہاݙے نال حال ولا ونڈیندے ہیں، ساݙے نال ہی جڑے۔ ایویں آ کیا حال ہے کہنا یا بھل ڳئے وے؟ تے ویور، خیر نال آئے کھڑے ہیں اساں، ماشاءاللہ جتھاں آئے کھڑے ہیں نا، ٻہوں ہی کھلا میدان ہی وے، چٹ چاڑھ ہی وے۔ ہک تاں مطلب اے حالی اتھاں نویں نویں کالونی ہے، کوئی آبادی زیادہ کائنی، گھٹ ودھ ہے۔ تے تہاکوں ویو شو ݙکھلیندے پئے ہیں، ݙیکھو کیا نظام ہے، کیا ترتیب ہے۔ ولا ساکوں ݙساؤ کہ بھئی تساں وی جا دے مطلب اے ݙٹھے ہوئے کائنا ایں جا کوں، ساکوں کمنٹ سیکشن ضرور ݙساؤ۔ تے اے چیک کریسو ویور، ݙیہدے پئے وے۔ ولا ہک دفعہ ویو ولا ݙکھا ݙینداں تہاکوں۔ اے سامݨے ساݙی گاݙی کھڑی ہوئی ہے غریبڑی۔ اے پئے ویور، اے چیک کریسو۔ تے جیویں کہ ویور ݙیکھ گھدا ہوسو تساں، تے ماشاءاللہ حالی تئیں مطلب اے زیادہ تر آباد کائنی تھئی، حالی کانسٹیبل مٹھی تھئی ودی۔ نویں نویں ہوندی ہے نا ہر ہک شے، ہر ہک ترتیب نظام اپݨی۔ ہݨ جیویں تہاکوں آپے کالونی دا حال ہے، تاں وی ساݙی کالونی جیڑھے نویں نویں، اوں ویلے کوئی مطلب اے گھر اتھاں گھنݨ وی نہ چاہندا، پلاٹ وغیرہ۔ تے اڄ لوگ ترسدن کہ بھئی ساݙا اتھاں پلاٹ ہووے ہا، مکان ہووے ہا۔ اے ڳالھ ہے۔ الحمدللہ اے وی کئی سالیں دے وچ آباد تھی ویسی، پتہ لڳسی۔ تے ویور، تھوڑے جئیں میں مہمانیں دو سلام دعا کر گھنوں، ولا گپ شپ لا گھنوں تھوڑی جئیں، ولا تہاݙے نال نظام ترتیب نال حال ولا ونڈیندے ہیں، ساݙے نال وی جڑے رہسو، محبتاں شبتاں ونڈی ہوسو۔ ویور، جیویں کہ تہاکوں آکھیا میں کہ بھئی اپݨے گھر وغیرہ جیویں ویندے ہیں تاں سلام دعا کریندے ہیں تے ولا تہاݙے نال گپ شپ لیندے ہیں۔ ویور، ٹائم تھیا ودا نماز دا، انہیں سلام دعا جیویں کیتی تے نماز the time تھیا ودا۔ تے خیر نال اے چیک کریسو، ماشاءاللہ ٻہوں ہی پیاری تے اعلیٰ مسجد ہے۔ اتھاں نماز پڑھی تے باجماعت، تے باجماعت نماز پڑھݨ دے بعد اساں اے کھڑے ہیں جیڑھا مطلب اے سخی سرور روڈ لڳدے نا، اوہو اتھائیں اے کھڑے ہیں۔ سپل ہے، سپر یار، سپل میں بھل ڳیا، سپر ہے۔ تے سپر دے اُتے چڑھدے پئے ہیں، تہاکوں نظام ترتیب ݙکھیندے ہیں۔ اے چیک کریسو ویور، ویور ݙیہدے پئے ہوسو۔ تے اے مسجد دا ناں لکھیا کھڑے وے، جامع مسجد مدرسہ حسین ابن علی۔ ابن علی، ماشاءاللہ، ٻہوں ہی پیارا تے خوبصورت مدرسہ ہے۔ ٻہوں خوبصورت مسجد دا ناں ہے۔ تے ویور ایݙو وی چیک کر گھنسو، ݙیہدے پئے ویور۔ تے اُتے چڑھدے پئے، اے پوڑیاں ہن وے، اے چیک کریسو۔ تے خیر نال اُتے چڑھدے پئے، ڄل کنے تہاکوں اُتے حال ولا ݙکھیندے ہیں، کیا ترتیب ہے، کیا نظام ہے۔ تے ویور، اساں، اے ساݙا کزن ہی وے، ماشاءاللہ، انہاں دے گھر آئے ودے ہیں تے انہاں دے گھر چلی سمائے۔ اے چاڑا، اے اُتے چڑھیا وے۔ تے خیر نال ویور روڈ دے اُتے چڑھ آئے ہیں، تو روڈ the view شو ݙکھلیندے ہیں۔ تے او ویور اے چیک کریسو، جو کزن کھڑے تھیا۔ تے ٹپ ڄلوں ادھر تہاکوں پل ݙکھالوں چا۔ اے چیک کریسو ویور، اے پل ہی ہے۔ ݙیہدے پئے وے۔ تے اے مین روڈ ہے۔ اے چیک کریسو۔ ݙیہدے پئے ویور۔ اے چیک کریسو۔ پر ہݨ اساں آ ڳئے ہیں پل دے تلویں سائیڈ کنے۔ اے چیک کریسو پل دے تلویں سائیڈ، اے سپر ہے تے تلوں نظام ترتیب ݙیکھ گھنسو۔ تہاکوں سارا ویو شو ݙکھلیندے ہیں۔ ماشاءاللہ ٻہوں ہی ترتیب نال بݨی کھڑی ہے پل۔ اے پئے ہوئے۔ تے اڳوں ڄل کنے سپر ݙکھلیندے ہیں، نویں بند مطلب ہے شروع تھئی ہے، ڄل کنے ݙکھلیندے ہیں۔ اے چیک کریسو، اے راہ ہی وے۔ اے مطلب ٹرالیاں وغیرہ جیویں ٹپدیاں رہندیاں نا، ہیں وجہ کنے راہ بڑے خراب تھیا پئے۔ تے اے تہاکوں ڄل کنے ݙکھلیندے پئے ہیں۔ اے ݙیہدے پئے وے، ماشاءاللہ، اے ٻہوں نواں سپر بݨیا وے۔ اتھاں چڑھ کنے کھڑے رہو، بندے کوں ݙر کائنا پوسی۔ ݙیہدے پئے ویور، ڄلدے پئے ہیں، ݙیہدے ڄلسو۔ تلے حال یار، تیرے مطلب تلے پئن تے انہیں کوں صحیح صحیح جوڑیا کائنی۔ ݙیہدے پئے، اے چیک کریسو، اے جیڑھا پئے۔ اے چیک کریسو، ماشاءاللہ ٻہوں ہی وݙی تے ٻہوں اعلیٰ قسم دی جا ہے۔ ݙیہدے پئے اے کھلا میدان ہے، اے صرف چٹ چاڑھ ہے۔ او ݙیہدے پئے وے جتھاں پہلے پہلے میں ݙکھالی جا، لیکن او کشے کائنی ایندے اڳوں۔ ݙیہدے پئے وے، اے پل دے تلوں آئے کھڑے ہیں۔ تے اے کافی ساری مطلب اے اڳوں ودھی پئی ہے۔ اساں اتھاں تک ونڄ نہیں سڳدے۔ اے پئے اتھیں جتھیں ݙکھال سڳدے ہیں، ݙکھالے ہے۔ تے اے حال ہی ولا ہی ویور، ٻہوں ہی ماشاءاللہ ٻہوں ہی اچھے طریقے دے نظام ترتیب بݨی پئی ہے۔ کجھ کجھ مطلب اے تلوں جیڑھے پتھر بݨے پئن، بݨے پئن، کجھ اݙو آلی کائنی بݨے پئے۔ اے پئے اے ایں سائیڈ دے اتے۔ تے ویور سارے بھراویں دوستیں کنے ایہا ریکویسٹ ہے، سارے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، بیل آئیکن ضرور دبیسو۔ تے سارے بھراویں کمنٹ وچ ݙساوݨے کہ بھئی تہاکوں اڄ جیڑھے نظام ترتیب ݙکھالے سے، پل وغیرہ تخت سرور روڈ دے اتے، تے سپر ݙکھالے سے، نظام ترتیب کیویں، تے کمنٹ سیکشن ݙسیسو کیویں لڳے تہاکوں اڄ دا ولاگ۔ تے سارے بھراویں کنے ایہا ریکویسٹ ہوسی کمنٹ کریسن۔ باقی لو دوستو۔